Yo, what's up? Bon, on se reprend bonjour, mais cette fois-ci, bonsoir à la famille, j'espère que vous allez bien. De ma part, je vais très bien, alhamdoulilah. Qu'est-ce que tu fais l'île? Que j'ai une motivation pour une vidéo, l'île. Alors, c'est le 20, enfin, minuit, le 20 septembre, 2 jours après la vidéo, les fêtes. Je suis motivé parce que les vidéos, j'ai hâte de la motivation. Quand tu fais un comme la dernière vidéo, les commentaires de comme ouer, je suis vraiment le hal. La majorité de ces dates, les cas les crédits, quand je suis les cas les voilà, mais et tout et tout et tout et tout. Aïe aïe aïe, c'est difficile, quand j'attends une fois la situation, je suis c'est bon, mais Thomas, je ne crée les comme rien que je ne crée les comme mais. خليكم لان الناس سميتو لان لي فيديو ديالي عمرهم غيتحيدو فهمتي راه مازالين تما دوكو فو سولمون شيرشي المهم دو فاصون سي فو افي بيزون دو تروك راه غادي نديرها ما غاديش تخلى عليكم سو كيما تشوف لو تيتر سي با كيما قلت لكم شي با دو جور لي تيدير لي تيتر باش يجيب المشاهدات مي سكي اكري دون لو تيتر سي فري لو سول تروك كي اي با فري سي كو سي با مو كي لا دي واحد البنت اللي قالت لي صيفطت لي مؤخرا يلا اليوم سو جور دو ميساج مو شوك بلو لان وليت اشاك رونتري تن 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 تيجوني بزاف لي ميساج بحال هكا سي بور سا ولفت مي جي جامي يو لاتونسيون نهضر على هاد لو سوجي سوف حتى اليوم لان فريمون سيتي Voilà, c'était un peu catastrophique. J'ai parlé avec la fille, j'ai dit ça et là et tout. Quand tu fais vraiment un petit hard et tout. Je nous ai dit que tu as un message. Amir, je vais te dire que tu as un Sinon, il a pris un petit hard. Ramakhdash Nsbar, c'est dur. Wallah, quand tu as un cours, je vais te dire que tu as un cours. كان بات كان بكي وكان صباح كان بكي عييت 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 هنا خاص مسؤوليه وانا ما قداش alors c'est une jeune fille de 23 ans je pense voilà c'est sa première année يلاه جات هذه 10 ايام ميم با كتقرا جو بونس في ليا جاوها لي كور صعاب قالت لي ما كتفهمش انا قريت في ليا دو كو جو سي كو لو نيفو فريمون طالع بزاف فريمون طالع طالع بزاف مي الدرجات ما كتفهمش انا جو سوي سوري كات البلوف انا ما يمكنش يمكنش بنادم في ان تي نيفو كو عنده ليسونس و يطلع الماستر ما يفهمش كاع شنو تقولو دو فاصون في المغرب راه تنقراو فرونسي يعني يا اوكان بروبليم كوتي كومبريونسيون في لا لونغ هادي من جهه ثاني حاجه سي نورمال سي فريمون نورمال بنادم ما جاي صعيبه القضيه في الاولى مي ماشي بالدرجه ديال ما فهمت شي حاجه انا مني وجبت كنت في الاول فانا سيتي لو كادي ديالي كان شويه هذا ما كنتش كنت كنمشي ليكول شي ما كنتش كنفهم فريمون كنت كنبغي ندير راسي في القرايه راه كنقرا في الاول كتجيك كيجيك لو سيستيم شويه صعيب كيجيك بالزربه سي رابيد هما كي عندهم كيولفوا واحد لا بريز دو نوت اللي في شكل تي يخطو لي بيتي غو بال بي سي حنا كنا مازال مولفين بالدفاتر اي تو شويه تراديسيونيل مهم يسو رابيد فوالا بحال اللي غتقول حنا كنا في 1.0 مو في 3.0 فوالا فايتينا في هاد البلان هذا سي فري كو لو لونغاج دو لونغاج فرونسي لي سوتنو ماشي بحال الفرونسي ديال ماشي بحال في مارات المهم ماشي بحال الفرونسي ديال في اليونيفرسيتي هذا تيكون بلو سوتني بلو سوتنو مي واخا هكاك تيبقى سي فوزابل لا درتها انا ولا نجح صاحبي ولا نجح صاحبي اخر ولا نجح واحد اخر في في هذاك ليكول في اي يونيفرسيتي سي فوزابل ساشون كو انا جو سوي كيلكان دو ان اليف مويان يعني ان ستوديون مويان ماشي شي واحد اللي خارق العاده يعني دائما 10 11 هذاك هو مي جو فهمتيني جو مي ديبروي جو جير يعني سي فوزابل و الانسان اللي تقبل في ليا او سي كو راه عنده لو نيفو ديال ليا يعني سي با بوسيبل يجيبوك غير هكاك
ما نهضروش على هاد لو كا جيني هاد لو كا بوحدو، غنحاول نهضر على دي كا ان بو بلوس جينيرال، لان ماشي سي با لو سول كا اللي جاني كيما قلت لكم، بزاف اللي جاوني سورتو من بنات وجاوني من دراري كاين فريمون مرضو هنايا ما تانتيغراوش بزاف د الحوايج، جاتهم الحياة صعيبة، المسؤولية ما تقدوش عليها، على الوقت تجيه تي خصو يطيب، تي خصو يصبان، تي خصو يقاد الورق ديالو، لا كاف لا كارت سيجور لا كارت فيتال، تي خصو يقرا، خصو يدير كلشي بوحدو، سكي ان بو ديفيسيل او ديبي، مي ابخي كتولف ني وجبد كان كيجي داكشي في الاول صعيب، مي موراها كتولف، يعني سي با كيكو شوز دامبوسيبل. حاجة أخرى، عام وانتوما كتقاتلوا، والديتكم تكرفص معاكم، الكارون ديالك تكرفص معاك، بلوكا لك الفلوس، خسرتي ام واحد 5000 درهم ولا في ديك لا بروسيدور ديال الفيزا كومبيس فرونس تي سي اف هادي فوالا، انا تخربيق كامل باش في الاخر فرعتي لي راسي غنعاونك اي تو باش في الاخر. بس فري سورتو هاد لي كا هادو كانوا دي كا اللي كان اللي كنت متبعهم العام كامل اي تو فريمون الاسئله هذا تبع هادي عاون كذا، في الاخر جيت تقول لي باغي نرجع امير، سي با بوسيبل، لا لي انا لا لوالديك لا لتشي لا لتشي واحد، يعني راه ما يمكنش. جا من واحد الناحيه والديك راه حطوا الفلوس عليك، داروا فهمتيني تمروا ما عرفتش يقولوا لها، المهم تعذبوا عليك، من ناحيه انت تعذبتي العام كامل وانت باغي تجي، في الاخر تجي تلقى لا بروميير ديفيكولتي وترجع للور، نو سي با بوسيبل، لان خاصكم تعرفوا هنايا في فرنسا راه كتخرج من لا زون دو كونفور ديالك، يعني ملي كتكون اونتوري بلا فامي بالصحاب بالدار بنفس الماكله بنفس الشهيوات بنفس اللباس بنفس لو سيستيم بنفس لاتموسفير بنفس لو كليما، هادي كتسمى لا زون دو كونفور. اون فوا كتجي لفرنسا داكشي كامل كيتبدل، لو كليما، الناس، لا كولتور، لا لونغ، نيفو انتيكتويل، نيفو د القرايه، لونيفرسيتي، كلشي كيتبدل، حتى الدار الحيوطه كيتبدلوا، يعني كتخرج من لا زون دو كونفور باش تعرف واحد الحاجه، اون فوا كتخرج من لا زون دو كونفور تما كتكتشف الحقيقه ديالك، تما كتعرف لا جي دري با كتعرف لا بيرسوناليتي ديالك، مي سي لا او تو فا ديفلوبي لا تا بيرسوناليتي، سي لا او تو فا فريمون فير سورتير، سي لا او تو فا فريمون فير سورتير لو فري توا، تو فا ديفلوبي، غادي يكبر، غادي يولي بحال اللي عنده واحد المناعة كبيرة، immunité je pense en français، immunité ouais voilà، كتولي قاد تصبر على بزاف د الحوايج. تكون ان اكزومبل بحال دابا بارفوا كتقول لي الله سريتي واحد المشكل، كتقول اه ارتاح تو سويت، كطيح مشكل اخر وما كبر منه، كتقول ما يمكنش سي بون عييتي، مازال انت ما حليتي داك المشكل، تيجيك مشكل اخر بام جوج مشاكل، كتقول راسي با بوسيبل نجريهم بجوج، كتصدق تجريهم بجوج كتحلهم بجوج، كتجلس شويه كتعاود يتزاد عليك مشكل اخر، انت ديك لا كاباسيتي ديال الصبر ديالك تتزاد مع الوقت، سورتو هنا في فرنسا، يعني تو دوفيان ملتي تاش، تو دوفيان ملتي تاش، كدير بزاف الحوايج دقه واحده وكتصبر على بزاف الحوايج دقه واحده، هادشي ما غديروش في المغرب، فان سي تو بو مي سورتو في فرنسا تيكون عندك بزاف ديال لي زوبستاكل اللي تعاونوا باش ديفلوبي راسك. ديكو لا زون دو كونفور اللي هضرنا عليها، فريمون كتخرج هنايا، كتخرج من لا زون دو كونفور ديالك، تكتشف راسك، تتعرف شنو يمكن لك دير، شنو بصيتاتك دير، راه بحال ان كور كتشدو كتبقى تجري كتبقى تريني بيه، كتكتشف لا كاباسيتي ديالو فين يتريني فين يوصل، شحال يجري شحال يجلس تحت الماء شحال يعوم شحال فهمتيني، فوالا بحال هكاك، يعني انت تو ديفلوب بزاف الحوايج يوقعوا لك فيك الوقيته. حاجه اخرى، لانتيغراسيون سي با فاسيل و ايل برون واحد، كاين الناس كيجيو تي انتيغراو دغيا، كاين الناس اللي تيخصهم الوقت كيدوزو اون ديبرسيون كيدوزو بزاف د الحوايج عاد تي انتيغراو عاد تيولفو. بحال دابا انا كنت وقعت لي دوزت واحد 6 مواس راه فريمون راه غي الدار، مثلا خرج باش نمشي للمدرسه تبقى جالس في الدار، مثلا نعش كيجي نعس، كنت كناكل دي سومنيفير، هادشي في الاخبار والديا، كنت كناكل دي سومنيفير باش نعس، مو كيجينيش نعس،
ملي ما كيجيش النعاس دوكو تنبقى فيك حتى الصباح، حتى الصباح كيجيني النعاس دوكو جو رات ليكول ما تمشيش ليكول. جي با جي راتي مون بروميي سيمستر، مي ما بقيتش كنشوف راسي فوالا تضيع حياتي، مون بير تقاتل معايا باش يجيبني لهنايا في الاخر، هذا نسقط ولا هذا جدي نو سي با بوسيبل امي، خاصك توقف على رجليك تعاود وتعطي كاع داكشي اللي عندك. هنا الناس فريمون فاشل والله العظيم، اون فوا تيوليو عندك دي بونسي بوزيتيف، دي بونسي بوزيتيف صافي، انت كتقول كتبروغرامي راسك بانك غتحقق داك لو بوت، داك لوبجيكتيف غادي توصل له. يعني رجعت من لي فاكونس مورا هذيك بروميي سيمستر العام الاول ديالي، جي فاليدي لاني سون غاتخباج، كانت عندي اون تري تري موفيز نوت، مي جي اون تري بون نوت في لو دوزيام سيمستر، جي كومبونسي ودست بلا غاتخباج باش تعرفوا يعني الا درتوها في راسكم راه غاتوصلوا. حاجه اخرى، حاجه اخرى مهمه، ملي كتجيو هنا لفرنسا خاصكم فريمون تعرفوا شكون العامل غادي غادي تجمعوا لونتوراج ديالكم. لونتوراج مهم بزاف، لان لا كانوا دايرين بكم دوك لي زوند نيجاتيف غادي يبقاو ياثروا عليكم. يعني الا كنتي داير مع واحد حتى هو ساقط معاك وحتى هو مرون هاي بقى عليك، وراه غنسقطو وراه غنديرو وانا راه مشينا فيها وانا راه موجدناش الامتحان، تزيد يشارجيك انت تو كخوا بلوس داكشي اللي غادي يوقع لك، كتزيد تيق بان داكشي راه غادي يوقع لك بصح. هذا هو المشكل، ماشي بحال اللي كتكون داير بناس اللي ما تنقولو بوزيتيف فايبس ولا مهم، المهم دي جون بوزيتيف، هادشي اللي بغيت نوصل لك. يعني تكون معاك دي جون بوزيتيف انت براسك كيبقى تيبان لك ان اسبواغ باش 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 توصل. تفوكاليز على ان سول اوبجيكتيف كتقول غادي نحققو وكتحققو، ان هكا هكا الدماغ تيوصل. الا بقيتي كتشكك، الا كان 0.01 ديال ان بورسونتاج ديال الشك ديال لو دوت، راه صافي خسرتي كلشي. مي الا كنتي كتفكر بانك واخا انت ما جايبوش كتقول غادي نجيبو، راك غادي تجيبو، tu vas trouver la solution باش تجيبو، tu vas chercher le moyen باش تجيبو، ديما بقا تقولو هكا. جوري هادي من جهة لونتوراج سي فريمون تري تري امبورطون. بقات عليا شو تو سول، جو كوني بيرسون اي تو، مي شكون اللي جا لفرنسا وكان تيعرف شي واحد؟ شكون اللي جا لفرنسا وكان تيعرف شي واحد؟ ما كاينش اللي كيجي لفرنسا تيعرف شي واحد، سي امبوسيبل. فو سانتيغري، تمشي لي سواري دانتيغراسيون، لي جورني دانتيغراسيون، تخرج مع الناس، تجي تدخل القسم تجلس حدا شي واحد ما كتعرفوش، tu te présentes، سالو جو مابيل امير اي توا، je viens d'arriver, t'étais là l'année dernière à l'université, comment ça se passe et tout, voilà, tu connais les profs et tout. Enfin, ça fait, tu t'intéresses, j'adore. Adi, qu'est-ce que tu dis, ah, quand tu dis les Français racistes, et tout, voilà. Mais qui est-ce que tu es raciste? Mais tu me dis le premier pas, je me dis, genre, qui est-ce que tu es raciste? Et mais je pense que l'entourage moyen, il y a des choses qui sont malo, tu es tralique. يعني داكشي اللي سمعت له اثر عليها، الى با اوزي افير لو با، لان خافت تكون اون رياكسيون خايبه من جهه لي فرونسي من جهتها. با دي تو، با دي تو، راه ديك الهضره غير خاويه. سي فري كو يونا، مي لا ماجوريتي نو سون با راسيست، بالعكس غادي يشوف ان اترونجي با لاكوير. يعني الى ما درش معاك مزيان ما غيديرش معاك الخايب، فوالا هادشي اللي كاين. كاين اللي تيبغي ياخد الثقه ديالو، مي ما درش معاك مزيان ما يديرش معاك الخايب. Il faut faire le pas, il faut s'intégrer, mettre les soirées étudiantes, mettre les journées portes ouvertes, mettre les journées d'intégration, la bibliothèque, plein de trucs à faire. Les groupes de travail, les Erasmus, les ESN, surtout qu'il y a, quand on est déjà avec le CROUS, déjà c'est un avantage d'être avec le CROUS. Enfin, le CROUS, c'est facile de s'intégrer. Tu gères la cuisine en commun. Alors, tu as qui est tu peux leur parler. Vous pouvez partager vos repas. Il y a plein de choses à faire. Il y a des terrains. Il y a le restaurant universitaire. Tu peux trouver des, tu peux te faire des amis là-bas. Il y a plein de choses à faire. Et ni, mais tu vois les choses.
Ce qui m'a dérangé plus c'est qu'il y a plein de calls sur l'Iran. Mais putain, vous êtes sérieux, mec. Sérieux, j'ai une chaîne là, je ferai tout le reste pour l'Iran. Mais c'est ce que je m'en rends mon tard, tu me casses les couilles pendant une année, tu casses les couilles de tes parents pendant une année, au fond, je crois qu'il y en a marre de ça. C'est quoi ce bordel? Ah, de ma haïti, blasa le wacht, quel bari, j'y France, haïti, nous l'assons, voilà, ça y est, chauffe. Peut-être à te chauffer, à nous connaître déjà, trop content, à tu vois, à de la vidéo, à de le message. Écoutez, si vous changez pas, faites la période, hadi. Alors, moi, comme je vais faire, imaginez demain, tu m'as dit 10 pas en avant, la future certitude sur le carré, je vais sur le Maghreb, elle va faire 30 pas en arrière. Ce qui est difficile, il y a trajet de l'or. Je les ai contactés, j'ai le numéro de l'homme, j'ai le homme, j'ai le moral, alhamdoulilah, voilà, ils étaient ravis, on a bien parlé, j'ai contacté leurs parents. Voilà, qu'il y a un échange, ils ont changé d'avis, mais j'aimerais bien le drama de Kastaoud ou Smith ou. Même si maintenant les réchauffes la vidéo, mais j'ai eu France, ouais, j'ai eu la France, j'aimerais qu'on te fasse comme ça, comme je dis, vraiment te fasse comme ça, ou je vous serais capable, ou là, j'ai eu le Hanaï, ou tu as de la pression, j'ai dit. Les étudiants en France. Ouais, vous êtes capable ou pas? Ouais, vous êtes capable Tamlo, monsieur Eliade Koulchi. Mais si vous êtes capable de faire ça, vous allez te le maudon, te le cradial, même si tout ça c'est par internet aujourd'hui. Taïb, dès les courses, tu peux le voyager, que j'ai tout ça en retard, c'est une mini-chevaux, toi. La chambre d'Yelk, l'appartement d'Yelk, c'est quand même qu'il y a. Tridem, Ninjim le Karayat, Tridem, tu sais les cours d'Yelk, tu sais, mais tu sais, je sais, là. Et ni, Hassaraf, moi je suis quand même qu'il y a la carte séjour, le visa, tu sais, te légaliser pour Yelk, et moi je sais, tel bel dire le Maghreb. وتيجي هنا يتسحبوا غادي يدير بزاف د الحوايج هنايا تسير غير ليغاليزي وراك كتصيفطهم لبابا كل ماما كيمشي يصيفطهم لك فهمتيني سير غير قدهم بوحدك شو عرفشني البلديه بعدا باش نجي لهنايا ما تقدرش تقول زوين عندهم هادشي في فرنسا راه سي بيغ هنايا عرفتي ملي كنمشيو لبريفيكتور باش نطلبوا لا كارت سيجور ديغنييغمون دوزت نهار كامل وانا كنساهم باش شنو في الاخر باش ناخد رونديفو ديسي 20 جوغ باش نقول لك راه صحابك هنايا كلشي زوين هادي حاجه نهضر يعني. Essaye d'imaginer comment tu vas passer ta vie là, ou à partir de mes vidéos, je vais te faire 12 heures de vie. Je ne sais pas ce que je vais dire ou ce que je vais faire. Si tu peux pas, alors que tu peux pas. Sois honnête avec toi, tu te dis, oui, je peux pas, je reste ici, mon DH plus, mon DH aussi. Trouve une autre solution. Je cherche un autre moyen. Si tu as envie de risquer, de changer ta vie, d'avoir un nouveau challenge, de changer de la routine, de sortir de ta zone de confort. Tu peux le faire au Maroc aussi, c'est sûr. Mais Naya, surtout Naya, il y a vraiment, tu changes l'entourage, tu changes le pays, tu changes le continent, tu changes la culture, tu changes Kulchi. C'est très très important, il réfléchit que le long terme. Mais je faire mon là, mais bon, c'est. معرفتش كان سال كون مي بون جيسبيغ كو تكونو فهمتو الحمد لله جي بارلي افيك سي جون لا فوالا توضحات لهم الامور ولاو كيشوفو زعما جونغ لا في فان با لا في اون روز مي بون مابقاوش كيشوف مابقاوش داك الكوتي داك الدارك سايد عندهم شوية تحيد تيقولو انا بخي دي كونديسيون تيقول لهم صبرو من هنا لا فان داني زعما اون جونفيي essayez d'oser les examens, après on verra. Mais tu vois ce qu'on fait, alors je suis juste là il y a 2 semaines ou bien sûr tu as quelque chose bien, c'est pas possible. Tu vois ce qu'on fait le temps, c'est bon, inchallah avec mon frère. Ouais, je suis là avec vous, les cas chez moi, il contactez-moi sur Instagram, m'envoie un message urgent, voilà Amir, c'est ce qui me passe.
je t'appelle direct اخويا ولا اختي نعاونك. تجي عندي تجي عندي مرحبا بك، ماشي نجي عندك نجي عندك، يا با بروبليم. غي اعطيو راسكم فرصة باش تكتشفوا راسكم. والله والله زوين بزاف، و سي فريمون ماجيك، وحق الله سي ماجيك. انا سي سي الا كان كنشوف راسي هذه 3 اون ولا 4 اون تنقول ما يمكنش امير ولا بحال هكا، وحق الله العظيم جي ديفلوبي ان اوتر امير، جي كريي ان اوتر امير، وحق الله العظيم ما كنتش هكا. صحابي كاملين تيعرفوني ما كنتش هكا، جيتي با داك لو ميك سوسيال اوبن مايند، نتيني كنت معقد جو سي با، كان عندي دي بونسي دو مالاد نتيني بشكل، مي فريمون ملي خرجت من لا زون دو كونفور ديالي تعذبت. Mais c'était pour du bien, un mal pour un bien, comme on dit. Vraiment, zouin, zouin, que ça fait une autre partie de toi qui est capable de gérer son stress, de smicho, t'lqa des solutions, des problèmes, gérer des responsabilités, en même temps, il y a plein de trucs à faire. Vraiment, zouin. انا جو با كو فو بيرديي هاد لا شونس هادي اللي عندكم باش تكتشفوا راسكم. خلينا من القرايه وخلينا من هادشي لي زاني بلونش، الناس اللي كيسقطوا شي ساغيف، ماشي نتوما الاولى ماشي نتوما الاخرى، مي لو في باش كتلقى راسك، سي سا لو تروك اللي كنشجعكم تقلبوا عليه. فوالا Voilà, j'espère que j'ai tout dit. Je sais qu'il y a plein de choses que j'oublie parce que je me juste les vidéos d'y aller. Mais je me juste. Et Allah, il y a le problème, j'ai dit que c'est. Oh, alors, rentre la vidéo, je vais parler. Je sais que j'ai plein de trucs à dire, mais je ne sais pas. Dommage, mais bon, j'aime pas préparer. Parce que je dit que la spontanéité est bien. Je sais pas. J'ai plein de trucs à dire, mais bon, pour l'instant, ma jeune Walou. Voilà, j'espère que tu es cool. Fait quoi? Il y a plein d'histoires libres comme ça. L'abritude, je vous comprends. Le genre de vidéo, le concept, je l'ai dit à la chaîne. N'hésitez pas à me le dire dans les commentaires, de lâcher un petit pouce bleu. En même temps, j'essaie de. Quand vous avez vu, enfin, d'intégrer des images avec un peu de sang, et je comprends un petit peu l'histoire. Ça me prend du temps, mais j'aimerais bien changer un petit peu. Tu vois, comme un autre gouffre les vidéos d'y aller, en tout cas, tu fais la tranche d'y aller, voilà. C'est que je parle assez vite les vidéos d'y aller. Je le fais pas exprès. Déjà de nature, je parle vite. Ou fait les vidéos contre le stress, les chauffe la caméra, ça me rendra plus zerba, mais ça ne servit plus zerba. Voici, tu vois, il y a une qui rendra plus zerba, mais ça ne servit plus zerba. Ça ne servit des trucs, ça ne colle pas. C'est pour ça que je regarde, quand on nous dit qu'on est dans le sacré, dans le sacré. Mais faire de la vidéo, c'est pas si facile. D'être voilà, d'être chouïa, mais d'être plus zerba. Qu'est-ce que tu veux dire? Alors, tu vois, tu vois, moi, quand je vais aller les commentaires. Bon, j'espère que la vidéo vous a plu. J'espère que le net est remis ailleurs. Au chaque fois le message est fait l'homme, il te motive et je me rends à l'homme. Il a vraiment. Vous avez une chance. Vous avez vraiment une chance. Les matchs, les autres d'après, les canaux vraiment qu'on joue là, là, des vraiment ils savent d'où nous viennent. Il y a deux abstinents l'homme. Je dis des trucs. Il y a deux abstinents l'homme. Voilà. J'espère qu'on nous motive comme un petit peu. Les gens ils adorent des jeux comme Zian ou Astrato. Vous êtes capable, dit aux Français ou pas, ou à l'étranger en général, je vous encourage de venir, de vous découvrir, découvrir votre deuxième partie. Voilà. Voilà, c'est tout. On se capte à la prochaine vidéo. Ciao.